عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزق ونمت متعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد يا مولاتي يا فاطمة تغيثني يا مولاتي يا فاطمة تغيثني اللهم صل على محمد وآل محمد میں معیار محمد کو گرانا نہیں چاہتی حکم دیتا ہے تو بھائی بابا جی لطف لینا ہے موالیاں حلالیاں دے ہاتھ ٹھر جاویں کون آخری آئے کئے کون آخری آئے کئے مقام تے آخری ہاتھ بدھے کھول ویسے جڑے ہاتھ بدھی بیٹھے توجہ فرماونی ہے لطف لینے بسم اللہ بہن زاکت بادشاہ جی آؤ علامہ صاحب اللہم صلی اللہ محمد عالم اگے آ بھائی جگہ دے بھائی جگہ دے آؤ بسم اللہ بسم اللہ تواڈی زندگی ہو تو سائیں جیو کون آخری آئے کئے کون آخری آئے کئے مقام تے بسم اللہ بابی شاہ جی رکھو بسم اللہ بابی شاہ جی کون آخری آئے کئے کون آخری آئے کیڑے ویلے آخری آئے جڑے حاضر بیٹھے ہو بہن سونا وسدہ مدینہ محمدہ پاک رسول دی پاک حویلی پاک مسند لگی ہوئی سپیکر والا تھوڑے جواز دے پاک حویلی پاک مسند لگی ہوئی مومن دی ماں سیدہ دی نانی دھاری تشریف فرمائے ناجد ام حبیبہ تاڑی زندگی ہوئے تسن جیو پاک مسند لگی ہوئی ام حبیبہ دا والد تو دویا دروازے پہ آیا ناجد ابو سفیان بولو بھائی دروازے تے آیا تے دستک دیتی اچھی آواز نال بول کہا دے ام حبیبہ میں تڑپی ہوا دروازہ کھول میں اندر داخل ہوا بھاوے جو پی ہوا اس حق المار کا دیا خبردار آہستہ بول اتھے تا جبریلی رکھویں دے آئے آئے حاضر بیٹھے ہو بھائی حاضر بیٹھے ہو تھکے نہیں تسا تسا نہیں تھکے بھائی تسا کوئی
دے. بسم اللہ زندگیاں آدھی حیاتی آدھیاں زندگیاں بسم اللہ دھی دروازہ کھولیا پیو اندر داخل ہویا او جوانا او جاتی ہوئی او جی میں او میاں میں دل پیچھے بیٹھا بیٹھا پڑھتا میں کھلوتا میرے نال ہی کوئی سونا بیٹھے بہت مہربانی زندگیاں ہون غازی رنگ لاوے پیو اندر داخل ہویا دھی پیو دی ٹور دا لہجہ ڈٹھا ارادہ سمجھ گئی جلدی دے نال کائنات دے رسول دی مسند لپیٹ چھوڑی زمین تے ٹاٹ وچھا کے آ دیے اتھاں بو پیو دھی دے مخاطب ہو کا دے میرا بچڑا کیا میں تیرا پیو نہیں پیو تہے بد مسند کیوں لپیٹی گئی کیا اس مسند تے میں نہیں بہ سکتا دھی پیو دے مخاطب ہو کیا دیے میں معیار محمد کو نہیں تو سارا نہیں بولنے اگلی لائن میں ہی نہیں سنا منی ملک دا مجمع تسا ضد کر سکتے ہو کالے رنگ دے بندے ضدی نہیں ضدی ہوں تسا سارا بولنا میں معیار محمد کو میں میں معیار محمد کو گرانا کو لینے تو اوکھے ہوں دے بڑی گل ہزار روپیہ آگا صاحب نے ہزار روپیہ دے سید بادشاہ بہت بہت ادا لکھے کے زندگی ہوئی وقت میں معیار محمد کو گرانا Thank you.
محمد کو سارے بولو ہاری آبا و مشتاق شاہ آبا و بسم اللہ بسم اللہ صاحب نے آئے ہزار روپیہ انعام دیتا ہے اے معجزے چلا جی سر چلا جی سر بسم اللہ بسم اللہ دنیا میں سائیوال مجلس پہ پڑھنا بابا ظہیر شاہ دی شرازی صاحب دی تے ربائی پڑھی تے سٹیج بھری گیا انعام تے بابے روپے دن میں موقع تے نہ پہنچ گیا بابا ظہیر شرازی بڑا صاف ہے اللہ زندگی بڑا کرے ہو رہا دیتا میں معیار محمد کو ہزار اکٹھا پہلی لائن اج تو میں اگے پڑھے ہی نہیں دیکھو مادر توجہ ہے بھائی توجہ کر اے سارے چاہ پہ لینے من پتا ہے تو سن تو سہی اتو اج آمنا اوکھا ہو بجنا ہے میں معیار محمد کو گرانا گرانا نہیں چاہتی امیر حسین میرا سکا بھرا ہے میری جند جان بسم اللہ میں معیار میں معیار محمد کو گرانا چھپانا نہیں چاہتی آدھی راجا نبی کی میں نبی کی جگہ پہ لعنت کے پلندے کو بٹھانا نہیں چاہتی بولو Yeah.
خاص خاص کر جی زندگی میں یا لی ویک یا لی ملنگ سائیں پڑھن دے بھائی بسم اللہ ایک رو بھائی اور توحید کی تلوار ہے عباس کے بازو ہائے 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 جتنے آزادار بیٹھے ہو ملک پورے چوں آزادار آئے بیٹھے ہو جیڑا جیڑا آزادار بنائے میں دیکھا کہیں دے ہاتھ کھڑے نہیں ہوں دے آخری لائن تے توجہ توحید کی تلوار تلوار ہے عباس کا بازو اور شبیر کا انکار ہے عباس کے بازو بازو بسم اللہ بن جیو زندہ و سلامت رہو راضی تو رنگ لاوے زندہ و سلامت رہو بہت سونا سونا لے مشکور تے ممنونا میں ایک دو شعر قصیدے دے سناو لگا سنواوا قصیدہ توجہ ہے میں چاہندا بے جتھا ہاتھ کھڑے ہوئے اے ہاتھ اتھائی ہی کھڑے رہن تو قصیدے دا لطف آوے سنواوا قصیدہ عشق دینا میرے ہے دل مدینہ میرے حسین کا ہے سارے بولو سارے بولو عشق دینہ میرے حسین کا ہے دل مدینہ میرے حسین کا ہے بابے مشتاق حسین شاہ دا جلسہ ہے سارے بول کے 200 سال دے کتنے مہینے جڑے نے بولے میں بنائے دا رہا اللہ بادشاہ آپ بنائیں سال دے 12 مہینے ہر مہینے دی 3 تاریخ ناس 13 تاریخ ناس 2 مہینے ایسے ہک دی 3 ہک دی 13 شیعہ نو بڑی ای راس بولو 3 شعبان المعظم 13 رجب المرجب جڑا 3 شعبان المعظم 13 رجب المرجب نو نہیں مندا 9 3 دے 9 13 دے عقیدت جنت بن گئی بھائی جان جنت بن گئی اللہ تری دنیاں دراز فرماوے میں دیکھنا چاہنا کہندی عقیدت دا شیر پڑھن لگا شیر دی وضاحت نہ کردا میں دیکھ سکاں کہندی عقیدت ہو سی جیندے ہاتھ بلند ہو سن اسے دی عقیدت ہو سی جیندے ہاتھ بلند نہ ہو سن میں سٹے چھوڑ کے تھائی آ کے موڈھا لا کے کھیساں بہادری ہیں دلیری ہیں چپ دئی شہن شاہ لگتا ہے پوری توجہ آدھا کری گل پیا خوبصورت
ਆਖੜੇ ਦੀ ਹੋਰ ਵੱਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਕਰੇ। ਗਾਜ਼ੀ ਰੰਗ ਲਾਵੇ ਜਿੰਦਾ ਉਸਲਮ। ਬਾਬਾ ਅਲਤਾਫ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਜੀ ਲੁਤਫ ਲੈਣੇ ਮਵਾਲੀਆਂ ਹਲਾਲੀਆਂ ਦੇ ਹਾਂ ਠਰ ਜਾਵੇ। ਬਾਬਾ ਜੋ ਹੈ ਭਾਈ ਤਵਜੋ ਹੈ ਮਵਾਲੀ ਹਲਾਲੀ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਹੁਣੇ ਤੇ ਨਹੀਂ ਬੋਲੇ ਪੂਰੇ ਮੁਲਕ ਦਾ ਮਜਮਾ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਅਜ਼ਮਤ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਬਾਬਾ ਹਬੀਬ ਸ਼ਾਹ ਜੀ ਇੱਜ਼ਤ ਬਿਆਨ ਕਰ ਰਿਹਾ। ਤਵਜੋ ਫਰਮਾਵਣੀ ਤੇ ਲੁਤਫ ਲੈਣੇ ਮੈਂ ਦੇਖਣਾ ਚਾਹਨਾ ਕਿਤਨੀ ਕਿਤਨੀ ਅਕੀਦਤ ਦੇ ਮਾਲਿਕ ਲੋਕ ਆਏ ਬੈਠੇ। ਚਾਚਾ ਅਬਾਸ ਤਵੱਜੋ ਕਰਨੀ ਹੈ ਸ਼ੇਰ ਮੇਰੀ ਮਰਜ਼ੀ ਦਾ ਤੇ ਬੋਲਣਾ ਨਸੀਬ ਦੇ। ਭਾਈ ਅਬਾਸ ਜੀ ਗਰਮੀ ਮੰਦਾ ਲਿਆ ਦੇ ਥੱਕਾ ਹੀ ਬੈਠਾ ਉਸੇ ਸ਼ੇਰ ਮੇਰੀ ਮਰਜ਼ੀ ਦਾ ਬੋਲਣਾ ਨਸੀਬ ਦੇ। ਜਨੂੰ ਮਾਂ ਨੇ ਨਾਂ ਦੇ ਅਲੀ ਪੜ ਕੇ ਦੁੱਧ ਪਿਲਾਏ ਇਹ ਸ਼ੇਰ ਬੰਦਾ ਪਹਾੜਾਂ ਤੇ ਪੜੇ ਤਾਂ ਪਹਾੜੀ ਬੋਲ ਪਾਉਂਦੇ ਨੇ ਤੂੰ ਕਿਵੇਂ ਨਾ ਬੋਲੇ। ਦੇਖੋ ਮੈਂ ਧੈਰ ਤੇ ਲੁਤਫ ਲਾਓ ਮਵਾਲੀਆਂ ਹਲਾਲੀਆਂ ਦੇ ਹਾਂ ਠਰ ਜਾਵੇ। ਜਿਹੜਾ ਨਾ ਬੋਲ ਸਕੇ ਉਹ ਅਮਲ ਕਰੇ ਜਨਾਬ ਮੀ ਸਮੇ ਤਮਾਰ ਤੂੰ ਜ਼ਬਾਨ ਉਧਾਰੀ ਮੰਗ ਪਵੇ। ਸ਼ੇਰ ਪਿਆ ਸੁਣਾ ਨਾ ਦੱਕੜ ਗੱਲ ਪਿਆ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦਾ ਹੈਦਰੀ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਬਸ ਅੱਛਾ ਬਾਵੇ ਨੇ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਇੱਥਾਂ ਹੀ ਬੰਦ ਪੜ ਇੱਥਾਂ ਹੀ ਬੰਦ ਪੜਦਾ ਭਾਈ ਆਪੇ ਤੋਂ ਸਹਿਣ ਨਾ ਕਰਾਂ ਜੀ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਭਾਈ ਆਪੇ ਤੋਂ ਸਹਿਣ ਪੱਤੋ ਕੀ ਚੂ ਸਫ਼ਰ ਕਰਾਏ ਬਹੁਤ ਬੜਾ ਬਾਨੀ ਹੈ ਮੈਂ ਵੈਣ ਪਿਆ ਕਰਦਾ ਅੱਖ ਜਾਣੇ 1600 ਮੀਲ ਦੀ ਥੱਕੀ ਹੋਈ ਸਹਿਣ ਜਾਣੇ ਮੈਂ ਪਿਆਦਾ ਜਦਾਂ ਲੈ ਗਿਆ ਪਿਓ ਦੀਆਂ ਤਲੀਆਂ ਤੂੰ ਅਕਬਰ ਦਾ ਕੰਮ ਚਲੀ ਕਦੀ ਰੇ ਪੁੱਤਰਾ ਬਣਾ ਕਦੀ ਖਾਲੀ ਹੱਥ ਤਸਵੀਰ ਸਯਦਾ ਦਾ ਤੇਰਾ ਵੀਰ ਸਕੀਨਾ ਮੈਂ ਤੂੰ ਖਾਸ ਲਿਆ ਹੈ ਹੋਰ ਮਲ ਦੇ ਵਜ਼ਨੀ ਜੀ ਮੈਂ ਪਿਆਦਾ ਜਦਾਂ ਲਹਿ ਗਿਆ ਪਿਓ ਦੀਆਂ ਤਲੀਆਂ ਤੂੰ ਹੁਕਮ ਮਿਲੇ ਕਿਬਲਾ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਦਾ ਮੈਨੂੰ ਨਾ ਇਲਮ ਮੈਂ ਮਾਫ਼ੀ ਮੰਗ ਕੇ ਚਲੋ ਮੈਂ ਪੈ ਦਰ ਪੈ ਇੱਕ ਬੰਦ ਪੜਦਾ ਹੋਰ ਜੇ ਅੱਖ ਜਾਣੇ ਸਹਿਣ ਜਾਣੇ ਦੀਆਂ ਦੇ ਪਰਦਿਓ ਨੇ ਤੀਰ ਮਾਰਿਆ
कमीना दे मैं चेक करन गया सही मेरा तीर निशाने ते पहुंचे या ना गलता दे लोग शाद पुत्र उन्ने ये डरिए कमीना दे मैं अखी नाल डिठाए कन्ना नाल सुने शाह तीर छिकरिया हा सगीर बाबे दे देख के प्यादा बाबा तोड़ा हाथ तो बच गया सदके से या झुका है पैशानी चुमी है शहर दा रूह मौजूदा शहर ने खूब लिखे शहर सजान शबीर को भूल गए ते आई याद जवानी गाजी दी दोवे अथरू शादे भूल गए मरकादे हुआ अथरू ढाए पे और रुख अनवर दे रुख जार मासूम दे भूल गए असगर समझिया पानी ये तो में लाभ मासूम दे मरहबा जियो बढ़िया दुनिया सदा सलामत आबाद शाद मदर शाद